Podcast-a xwebûn e gotar dikin. Li ser platformên Spotify, Speaker, YouTube û SoundCloud-ê dikarin me bişopînin. Berê gotarên heja, Zeynel Bulut. Bi bernameyek Dinya Podcast-a xwebûn em barane. Em li ser Erebê Şemû, nivîskarê Kurd. Baxvim bi nivîskarê heja, Dilawer Zarakre. Mamoste, merhaba jwardin. Merhaba, serçavara. Bele gudarin aziz, beriya ku em dest bi axaftina xwe bikim, dixwazim jibo we derbarê Erebê Şemû de çend agahyan parve bikim. Erebê Şemû binavê din Ereb Şamîlov e. Kurdekî êzîdiye di sala 1897 de li Susa Qersê ji dayîk dibe. Wê heyemê Qers dibin serweriya Rûsyayê de bû. Erebê Şemû di serdema dawiya Osmaniyan de ji ber politîkayên tundwar ên li ser netew û baweriyên cuda ji neçarî berê xwe didi welatên Sovyetan. Lê têkoşîna xwe ya ji bo civak û zimanê kurdî ranawestîne û xebatên girîng pêş dixin. Erebê Şemû li gel İshak Marugulov bi tîpên latînî xebata alfabeya kurdî dike. Romana kurdî ya yekemîn a Erebê Şemû ya bi navê Şivanê Kurmancayê ku di sala 1930 de hatiye çapkirin. Li gel Şivanê Kurmanca, Dimdim, Jiyana Bextewar, Hopo û Berbang hin ji xebatên wîne. Erebê Şemû li gel zimanê kurdî, rûsî, tirkî, yewnanî, ermenî, gurcî, almanî û ezerî dizane. Erebê Şemû wekî bavê romana kurdî jî tê nasîn û di 21 gulana 1978 de jiyana xwe ji dest didin. Mamoste, dema ku em lê dinerin de diroka wêjeya kurdî de bi taybetî nivîskariya kurdî de gelek nivîskarên qedir bilin xizmeteke baş ji bona wêjeya kurdî kiriye. Yek ji wan jî Erebê Şemû ye. Erebê Şemû weka wê bavê romana kurdî jî tê nasîn û kedek heja jî da ye. Yekemîn pirtûka xwe bi tîpê latîniyê ku kurdî nivîsiye. Dema ku Erebê Şemû tê gotin çi tê heşêwe yekem car? Yani cara peşi kesin kudariya metkin Slav Luan. Cara peşi vakta ku Arabi Şemu tücmira da beji ya Arabi Şemu heşeyim cümira da beji. De ciye ki de dokuyunum. De aşopa mı da Arabi Şemu çeydi be ku gelu ev Arabi Şemu ku em anha ez anha bahsavi dikim. Ve çağı ev Arabi Şemu tişte ku dikir hayje hebu çıkas hebu çıkas tine bu. Efti heşeyimin. Jiber ku hınkaru barin pey radı be. Wan karan pektine u dike digijine encameke sere peşin ihtimala ki edin betiye ku se heye ku merif nizane be ka ev ev kar bigije kijan dongiye ve encame ke çava bide yani bigije çik kijan dongiye bu ataya dibecim ve bigije kijan dongiye çizje derke ve başa xebaten ditir kiriye lisar alfabeye kiriye ev heşberiye ke takas bi hayje bu ne ke çeybu ye jiber ku tuhaze alfabeye ke latini deyne başa hayje heye ku tuhaze çi bibe bike anji çi dayne rastı le ka dizane ve encame ke çava ev buha ve des bıkı ev pır gireyim Zedetir ev de şimdi çed ve gelo ayıcı hep oku ve jüet çağı da karteke ke bandora ke usa ve lirroja iroyim bike. Beriya celadet belki pişti celadet le tigel ku alfabe zede berbelav nabe biser nake be le rad be tekstek dinvise dakik de seyde ve veki roman binav diken nake ne gringe. Anha em ve veki roman binav diken u ev roman leba me dibe romana peşi ya kurmancı. Deman demedeci dibe a kurdî bigişti tê qebûl kirin ji bilî ku hin soran dijberiyê vê yekê dikin bawekî dîtir tînin rastê wê lewelê a yekem a Ahmed Muhtar Cav e û nizam di 1926 de nivîsiye ê êkingê çap bûye 1007 de çapbûye nexwe û nîvcoma ye baş e a girîng çi ye ew hestê yekemîniyê ku ji niha de em hîs dikin ser modernbûna derengmayî ku pêşînbûn yekembûn di modernbûnê de gelekî girîng ye ji ber ku ideolojî ya modernizme devetiye kusa datine ser sıfıra ama jiber veya ki hem kevin ve berebeziye ji o gelo Arabe Şemû dizanı bu ku ye peşine veki romanus veki romanivis ye peşine bele ihtimale kusa heye çima ez devet bejim çıkas haya ve ji roşalat hebu ji başur hebu ji rojava yani benxati hebu çıkas haya ve ji bakur hebu çıkas haya ve ji Avrupa hebu derdorendin en hem bejin lukhorasane hebu ku dizanı bu gelo lukhorasane beri yavi romana ke bu kurmancı hatiye nefsin natin.
بنویس اف گرینگه از اف تن بیرامن لی دگل کو هایاوی جوان تشتان هبو آنجت نبو خلی را کشاندن اک هیه خلی را کشاندن جه هولدان جی ویده ترزانی خلی را کشاندن تیده ویرکی دحوه او ویرکی من علاقه دردکه از بری خود دم سر وی ویرکی عربی شمو اف تن بیرامن جهوی دویجه کردی ده چاسته ده یعنی اگر دجروجا ایروین ده بی که هم تکه من ناوی آناکرونیزمی که جروجا ایروین ده بنر خینم بجن نقالسه نه روجا ایروین ده وکی دست بیکه که وکی خالی راکشاندنه که وکی هولدانه که وکی پیشین بونه که وکی یکم بونه که جهوی جه که تایبته هم دوره دسته هم جه دستاینه و جه هر آوای پاراستنه جی بیریه نحو جه بی پاراستن هم دوره دسته مرف ناگی جی هم جی نحو جه مرف بپارز افر گرینگه هن هین هنن هن تشتن جه پاراستنه بیرینه شبانه کرمانجه آنجه شبانه کرد ناوی چید بطلابه به او بخواه وکی عرب شما وکی کسک ستالین دست دایه سرگون کریه نظام چید وکی نرخه کی وکی هجاییه کی وکی جوه روژه ده جه مره مایه دوره دست او جه پاراستنه بیریه افر گرینگه لوه دره یه مال هر کسیه ملکی همو کردانه نه ملک و مال نه تو کرده کیه جی ده جیه کی وسه ده شونگه هکه مکانه کی وسه ده شونه که آراستی ترت بجن اوزام از وکی شون بکارتینم ده سپیسه که وسه ده بجی بیه کو ببی آوای از کارم بلی بکم نها دما کمله دنرن عرب شمو کرده کی از دی قرسه یه وام بجن بسرگونیه جیانه وی دست پیده که چل اریوانه چل دبرندن لروسه ستالینگراده گلو لگوری و باندورا ویژه سوویتی لسروی هی یا نا وی باندوره چخواسا درباسی ویژه کنه هلبت وی هبه جی یعنی حیه وی هبه جی چما جبرکو پروردهی به روسیه آنجی به ارمانی کیه جبرکو زمان سردست هرچند سوویتن بله جالی نیو دولتیه و فدراسیون زمان هرکسی حقیوانه چاندوان هر تش سربسته باشه لی داویه داویه دیسا زمان هری سردست روسیه و دیسا داویه داویه دوان دمانده ادبیات روسان دوان دمانده برای خود ده قصبونه جبر ستالینه جبر ستالینه ابن تقازه تیزانین ستالین کشتیه یعنی نهشتیه جبر وان قایده این حشق این راستقینیا بنابدکن راستقینیا جواکی آسوسیالیست ادبیات دو کجه او نیرین بگیشتی هنتشتین وی پر باشنن لی بگیشتی دو کجه ای باندورا کو هم بحث جه دکن باندورا جبر ده ماییه جه چرنیشفسکیه جه دوستویفسکیه جه توستویه او باندوره اگر او باندور بکو هم بحث جه دکن بلی حلبت وی باندورا وی گلکی آشکره ده شوان کرمانجا ده جی ده کلا دمدمه ده جی ده رومان غوپو ده جی باندور هیه لشوان کرمانجا تشتکی گله کی عجیبه تشتکی گله کی طایبته دروه به هوپو ناکه و دروه به کلا دمدمه ناکه و هنه کی جیانا بختوار وشی شوان کرمانجا نیزی هفن مرو فهم دکه چوا فهم دکه دوه هنگی ده کرمانجی ده چندی کو کارتیکا روسی ادبیاتا سوویتان و ادبیاتا بلکی آزریان ادبیاتا بلکی گرجیان لسر چه بیا اروپیان لسر چه بیا باشه راسته لی دیسا جی ده نویسینا بو کرمانجی ده وک زمان دفکیه نه لسر زمان هشبریه یه نه لسر زمان فکرینا فکران و ساسکرن و آشوپا فکرینه یه نه لسر ویه لسر آخافتنه یه اره نویسیه لی لسر آخافتنه نویسیه نویسکار ماکسیم گورکین جبون عرب شمو دبیجه گل کرد یکو به زمان عرب شمو دا آخفت هنه جویه وی مروف چه در خب گوری وی او سر وقت بونه وی آزمان آنجی انویژن کداوی آجبونه زمان کردی ویجه کردی گباکو افتی گوتن دگل عرب شمو چند تشتندن جی تیم بیرام از بحثاق لوی داری از وکی عرب شمو چه دبینم زانه وکی شانکه که دبینم عرب شمو او شانکه که نونریا نتوابونه نتوا کرد نونریا زمان کردی نونریا چند فولکلور کردی دیگه لو دره او هر تشت هی دیگه جوی لبرچاو ماکسیم گورکی او جوی لبرچاو لسر هش ماکسیم گورکی حزر نتوابونا کرد گل کرد آواد به لو دره پس نه پس نه عربش مود ده ماکسیم گورکی نجی و دجی کی ده تنگ ده که برواج یاوی و اکی بزانه بوند که آنجی ناکه وک پیناسه که سوک ده که آنجی ناکه ده روژا ایروین ده از وقت و هوکه دخینم از به فهم دکم او عرب شمو وک ادی جهین در دخی
عرب شمو جه تشتبون درد خینه عرب شمو دکه کرده که کو خودی تایبتمندی شانکیه شانک گلکی گرینگه جه رولان بارتس ورده جه ستراوس ورده گلکی گرینگه چه دده در عرب شمو لوه داره لی چه شوقا چه دده چه دده تهیسینه او گفتا کو مقسم گور که لید نره و پیناسه یه دکه پیناسه که گلکی جه ریزه خویا گه لید بی بزمان گل کرد داخوه نه او گل لوه داره بسن نتوه یکی دکه او دجمرا دبیجه پیناسه وی نتوهی بزمانه ویه او او هر دو ده چه ده حاطن باهف ده عربش مو دبنه باهف لور ایدی زانه بونا عربش مو خوندناوی سرکفتی بونا وی قط نخمه قط نگرینگه لسر فکرامن از وی هفوکی بوی آوائی فهم دکم دما کاملی دنرن عرب شماجی جلادت شی کامران شی کسی جویجه و شمبیریا کردی را پیشنگی کرنه تلی دنره بگلک زمانا زانم مینک عرب شما روسی زانه کردی زانه هزاری زانه گرجیکی زانه ترکیه عثمانی زانه آلمانی زانه اوانا گلو شرط مرجین پیدا بویه وی حوجهی وی که کری هی بنا بازمانا کریه آنجی شرچوه خبات مید وکای مجبوریت تک دیتی که او قاسمان زانه بکوت کار بویجه که دولمن با آفرین هر دوشی جبرکو خونده یکی هم دخوینه هم دنویسه و چای لبا کردان به طایبتی هم بحثا کردین طویت ارمنستان گرجستان ازربیجان بکن هرکس نه خونده یه هرکس آخور کردیه لی هرکس نکاره هم بخوینه هم بنویسه نمسا اجا او خونده بونه که از بحث جاید کم نه وکی خونده وانا خونده بون دکاره بنویسه جی خونده یه باشه خونده یه او های جخوه هیه ببی نوی ارمنیکی هم بویه ببی نوی روسی هم بیه جبر ببی تیا پرورده یه کردی جی حتا جی یکی هم بجن حتا کدره حتا لیسه پرورده دیتیه لی زانگیه تخوینه زانگیه ده جیر هشبریه که بلند لازم او هشبریه بلند دبه سدم عربه شما بری خوب ده زمان دنجی چه تخوینه ماتماتیک تخوینه فیزیک تخوینه جبو که هیم ببه روسی ترینا که و المانی بزانه به دواره ماتماتیکه ده دواره منطقه ده دواره المانی بزانه به جبو که دیسا دواره جبیری ده نظام چه ده دوی عربی بزانه به میناک زانه نظانه نظام له دوی بزانه به آنجی او عربی ها که دوی حاطبه سر گرژیکی دوی گرژیکی بزانه به او دوی تیه که که هر دو آلی هف خویی دیکن هر دو به هف رنه له دوی انویا بزانه به که چه کاس مروه که جه زمان خوی دایی که زیده تر چند زمان بزانه به هیلینن هشین وی هیلینن میجین وی شانه کن میجیوی او قاسی برفرهتر و کورتر دبن او پیوستین شانکن میجی او کوراهین هش هش و بیر هی زده تر دبن دخوازن هن تشتان دخوازن چما مراق زده تر دبن هر آگاهی آگاهی که دیتر بخارتینه دخوازه اندنجی بیر اندنجی هیم ببه و هنگی حوجتی به زمان اندنجی چه دبن نخواد دبه ام جه جوه چاقه ده مفهم بکرا بگیشتی مفهم بکرا بلکی قد به زمان ما پروردهی چنه ویاجی لباکور بتایبت دید بیجم لما به زانین زمان اندر این بهشبری مکارو بیا ترکی تک ببرا مکارو بیا و سردستی زمانی تک ببرا از بسا ترکی دکم ترکی نه سوج داره بله. این که ترکی لما دکن زمان سردست ما اف سردستی تک ببرا چما ام ترکی آنها گلکن کور ترکی باوای که کور فلاقی دزان بی هشبری ام ترکی دزان شبر که لما تای فرس کرن او به هم دیخو ام ایدی کردی نزانن شبر که تنه یک ام بزانه بل. نه او ام قیمه خواه گلک رخنه تینکرن ام قیمه خواه بتن ناوه که ناوه زاروکین خواه تینن چما او هشبری چه نبیه او شانکین میجی چه نبیه ام نزانن چقاسی زمان اندن آسوی همه میجی همه هش و بیر همه لما فرهتر کورتر دکه عربه شمو ده های ویه که دبیه از بجم ایدی جه زمان دویان شونده بزانه بون هیم بیه ایدی ایدی او زانه بون جه پیوستین وی چه بونه جه داخوازه وی چه بونه نخمه آگرین او هشبری پیره چه بیه قدیه چو قواکو او هشبری پیره چه بو کس نکاره کردیا وی جه بسینه کس نکاره روسیا وی جه بسینه ارمنیکیا وی جه بسینه بو گلک لی داویا داوی وکی مقسم گور که دبیجه چند دده در کردبونه دده در لی تیده گلک تشت دحوه که پرسا داوی و کرتاسی برسبه وی جواب خوازن گلو ایرو نویسکارین کرد یعن قلسی اکتید هبه ویجه کردی نویسکاریا کردی ده یک سویه سدم او گلو پرزمانی نزانه همون نویسکارین کرد این الباکور دو زمانان دزانن وکم گود گلک کن جی به دو زمانان دزانن زمان سیان کو دزانن جی هنک جی دیسات بجم کور فلاقی چونه دبستان تایبت هن دبستان کو به زمان انگلیزی پرورده دکن
نظام چه بوه هیم بونه هن کسین وکی من بزانه بون بری خودانه زمان سیمین هم جبو خباتین اکادمیک هم جبو هیم بوینه هن کسین دن جی ادی بس سیان جی قایل نبونه بری خودانه آچاران آپنجان اوه لی جبر هن رفلکسین مین کد هشمه جی مده ساز بونه جبر بندستی ام نکارم بیجن گلکن جمه بکردیه که باشی دزانن از ایت ده به ترکیه که باشی دزانن جبر کو کردیه خواه ام به هم ده هنده بن آنجی پش را ده چند ده سر ترکیه ها هنده بن و ترکیه جی به زورگاهی هم ده هنده بن لی فرس کرنه هم هنده بن نه به داخواست ام ده چند فرگه هکی قرص هکی ترکیه هنده بن جبر وی هکی جی رفلکس هک دمه ده چه بیا رفلکس ها بندستیه و او رفلکس ها بندستیه دکه کو ام هم بخواستن جی ترکیه دشتان هنده بن هم جی ترکیه جیانا خود درخ او ایدی نه خلیل و جلیل جی یعن ماین ادنا برا خلیل و جلیل ده جی او بویش تیری وی روشی نوکه سپر کو وکی انجام داوی ها داوی انجام ها داوی کو دگیجه وی دونگی او دونگی دکه کو ام دربه هم جی ترکی بخون هم جی کردی بخون یک دبه که من بکار بینه یک دن جی دبه من بکار بینه یک دبه دبه گرین تو جبونا چه خزمتا چتکم اینه داره بشم او قاسمان زانه لیه خزمتا کردی بینه خزمتا چتکه لیوه داره تشتی گرین اوه گله که برفره دبه توریا ملزیه بهاب ها فانون اندن این نگوگی این کو بحثا بله نتوابونه دکن بسا خوابونه دکن کو منجی کریه ده پرتوکا خواه روحی خوابونه ده بسا خوابونه دکن لی او خوابون بسر چرا آواد به ایدی دو دنیای ده تتش تکی خورو نمایه از به پر آشکره لوه داری جی بیجم از به نویسیم جی نویسکارین ما و حسکرین کردی ده بیجم قید تنه بکردی و کرد خلاص من کرد به تنه کردی خلاص نابن کرد بزانینا گلک زمانان به بکارانینا گلک زمانان لی دناوان ده دانه در و درخستنا و نشاندن و تیساندن و پشکاندن و کردی دکارن خلاص ببین جبر وی که جی ام حوجه وی جیانه نه دو جیانه ده حوجه دنیای نه جی لو ما جی عرب کردی امی بنویسین عرب کردی بخوینن لبله حوجه بکه امی هندستان بزمان اندن جی بش باشه ادبیات ما بکردیه زمان ما بکردیه تشتی که جی عرب شمو ورده با عالی مده تی یک جی جی اوه لی آراسی اف نج عرب شمو تی پوپ خیر چاپ به ایلون ده تزامنه دکتره افت جزیری تی بری هر تشتی تشتی که کسی که در لوی خستیه آوائی که ده کنسترکتیف او آوا کریه جزیریه در رومان ده مینا کامیا سرکه وکی کسی که وکی نویسکاره که عرب شمویه جی از وی فهم دکم که وکی دو زمانه سه زمانه چهار زمانه جبو ما ایدی نتنه حوجتیه زانینا زمانه سیمین دویتیه که او جبو فهم کرنا جی دنیای پیوستیه که پر گرینگه جبر که زمانه می سردست همو آگاهی ها نادمه میناک گلک کتابین لسر میتینگریه دج میتینگریه هنن لوه داره ناین ورگراندن لترکیه ناین ورگراندن چما؟ بزان نبون ناین ورگراندن که بین ورگراندن همه شیار ببین کی شیار با کرده و شیار بخوینه نخواد دوه ام یا وان پرتوکان ورگرین سر کردی آنجی دوه ام بویان زمانا بزان بین بوان زمانا بخوین بله گلک سپاس موسه دیلاور زرق بله تماشابان هیجا ام کیشتن داویا وی برنامه خوشی مجارا وی برنامه همه لسر عرب شمو و جه کردی و خباتین جبونا زمان کردی طیبتی عرب شمو میوانی برنامه همه جی نویسکار دلاور زراخ بو حتی برنامه یکدن بمند خوشیده دنباش